ذاکرین دی وی خدمت التماس ہے، سارے ذاکر بانی ہن تے ٹائم کوں وی مد نظر رکھن۔ کم از کم 20 ذاکر ڈیرے تے موجود ہن، میں اڳے وی انہاں دے اعلان کر چکاں۔ 4 مارچ انشاءاللہ امام بارگاہ شاہ نجف شاہ غلام محمد آلا مجلس عزا ہوسی، جیندے اچ ملک دے نامور ذاکر خطاب فرمیسن۔ 21 فروری بستی لشاری نزد خانسر مجلس عزا ہوسی، جیندے اچ ملک دے نامور ذاکر خطاب فرمیسن۔ انشاءاللہ مجلس 7 وڄے شروع تھی ویسی۔ زینت منبر ہن ملک پاکستان دی نامور شخصیت، مداح اہل بیت، شہنشاہ مصائب، مخدوم سید فیاض حسین شاہ صاحب آبیل۔ انہاں دے بعد فقیر دوراں، قاری القصائد، مداح اہل بیت، آفتاب پاکستان، ذاکر سید منظور حسین شاہ صاحب آف کوٹ ادو۔ انہاں دے بعد شہنشاہ مصائب ذاکر ملک محمد عمران آف بکھر۔ انہاں دے بعد ذاکر زوار انصر عباس بھٹی آف خوشاب۔ بآواز بلند صلوات۔ صلوات ایویں پڑھو جیویں مالک صلوات سݨے۔ مکمل خطاب the time تاں ہے نہیں۔ تے مجلسیں اڄ کچھی چار پنج ہن تے ساریاں امام حسین دے ذاکراں دیاں۔ حاضری اگر اجازت ہووے تاں میں تھوڑی جہی نوکری ݙیواں۔ مالک لم یزل تہاݙا ٹرایا قبول فرماوے۔ ذکر دے وارث تہاݙی ہر شرعی حاجات پوری فرماوے۔ میرے بھائی کوں عرشاں دے بخت ہوون۔ اے ویڑھے، اے گھر، اے جائیں سدا آباد ہوون جتھاں مظلوم دے اجڑے ویڑھے دا ذکر ہوندا۔ صلوات ہک پڑھو، واجب سمجھ کے پڑھو۔ سید محمد اسلم شاہ صاحب بیمار ہن، دعا منگو مالک لم یزل بیمار کربلا دا واسطہ، حسین دی 7 سالاں دی بیمار دھی دا صدقہ، مالک صحت کاملہ عطا۔ ماشاءاللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے مالک سئیں دے ویڑھے دا۔ ہک ݙو بند دی کوشش کریندا کھڑاں۔ تے سݨ مومناں دی فریاد ہݨ اجڑے ویڑھے۔ وس پوون ایں جڳ تے آوݨ دی۔ جیڑھا کفن دے وچ ریہے رات روندا، تے کر ماء دا برقع یاد ہݨ خوش تھیوے۔ نہ رات رووے میݙے پیر دا پتر سجاد۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ ہتھ چم کے زخمی پھپھیاں دے۔ 25 سال ہو ڳئے میکوں نوکری چ، بسم اللہ کراں۔ مولا دے عظیم مداح میرے بعد ہن تے میں بانی دی حیثیت وچ دو بند پڑھدا۔ ہتھ چم کے زخمی پھپھی عالیہ دے، تے آکھے غیرت دا سلطان، لفظ سمجھایا دا کھڑے جائیں اکبر زینت لہایا اڄ او ساݙا مہمان۔ بسم اللہ۔ جائیں اکبر زین توں لہایا اڄ او ساݙا۔ غریباں دے اوکوں ݙیکھ کے میکوں اماں یاد آ ویندے۔ کل اڄ اڄڑݨ دا سامان۔ جیڑھے 18 سال دے ٻیٹھے آہدے، اماں میکوں انج لڳدے جیویں ہݨ پیا لہندے میݙا اکبر وی۔ ہر اکھ وس پئی ہے بھئی، تھکے ٻیٹھے ہو تاں گلہ نہیں۔ اٻہل تے ذاکری دا جوڑ نہیں۔ اڳاں نوکریاں نہ ہوندیاں، میں آرام نال چا نوکری ݙیواں، ہک بند ہور چا پڑھداں، بھرا وی راضی، امام وی راضی، ممبر دی قسم۔ جی بابا، ترائے ݙیہاڑے ریہے، بتول دے ہتھاں دے پکے ہوئے، منظور شاہ جی ٹکڑے کھادے۔ ترائے ݙینہاں دے بعد سجاد پہلا قدم اندر رکھا ہے، بتول دے برقعے دی وارث دروازے تے کھڑی ہے۔ آہدی ہے، سجاد، اللہ دے ناں تے ݙسا، مہمان کون ہے جیندے ہتھ آپ دھوئے نے؟ لجپالی ݙکھائے بھئی، وطن ہے میرا۔ جیڑھے بندے ہائے کر کے رو پئے، آہدے، اماں توں کیوں پچھدی ہیں؟ بی بی آہدی، اڄ تریجھی رات ہے، اکبر میکوں خواب وچ مل ڳئے۔ آہدے، اماں سجاد کوں آکھ، جیندے ہتھ ودا دھوئے نے، ایندے کول پچھ ݙے، میݙا جرم کے۔ سارے ہائے کرے، سارے ہائے کرے، میں آخری بند پیا پڑھداں۔ ست ݙیہاڑے، بسم اللہ چاچا، ٹائم نہیں۔ ست ݙیہاڑے سید زادہ ریہے۔ ستویں ݙیہاڑے آہدے، مولا اجازت۔ سید آہدے، زاد راہ کوئی نہیں وی ݙیواں، سواری کمزوری وی ݙیواں۔ آہدے، مولا تساں میکوں سنڄاتا نہیں، سنڄاݨو ہا تاں میݙے ہتھ ہی نہ دھواؤ ہا، میکوں کھاݨا ہی نہ ݙیوو ہا، غریب دی رت ودھ پئی ہے۔ رو رو کے آہدن، رت رووݨ والیاں اکھیاں وچ، او موجود تیݙی تصویر، توں قاتل ہیں۔ جی بابا، بسم اللہ کراں میں نوکراں۔ رو رو کے آہدن، رت رووݨ والیاں اکھیاں وچ، او موجود تیݙی تصویر، توں قاتل ہیں میݙے ویر اکبر دا۔ جیڑھے دھیاں دا حیا کریندے ہو، غریب رو کے آہدے، تیݙی ہک برچھی، او میݙیاں ݙو ماواں دا، ڳئی جگر خیام اچ چیرے، میکوں انج لڳدے او جیویں ہݨ پیا لہندے، او میݙا ݙاڑھی لہندے۔ اے بھائی ہوݨی موجود ہن۔ اے بستی کراچی دے وچ خانسر چوک دے نال غالباً امام بارگاہ بݨیندے پئن۔ انہاں دی امداد کر چھوڑو۔ باقی ایندے انجمن دے جیڑھے ممبر ٻیٹھے وے، او نال اٹھی پو۔ تے مستورات کوں وی اپیل کیتی ویندی ہے جو لنگر اکٹھا کر کے ٻاہر بھیج ݙیون۔ اس بھائی دے انجمن دے جیڑھے ممبران ٻیٹھے وے، اٹھی پو، جلد از جلد نیازی اکٹھی کر گھنو۔ 4 مارچ، امام بارگاہ مرکزی سید منظور حسین شاہ مسلم کوٹ، مجلس عزا ہوسی، برادر محترم نعلین حیدر دے زیر اہتمام، جیندے وچ ملک دے نامور ذاکر خطاب فرمیسن۔ 2 مارچ خانسر چوک مجلس عزا ہوسی، جیندے وچ ملک دے نامور ذاکر خطاب فرمیسن۔ دعا ہے کریم خالق، برادر محترم علی زیب چکوال والے بیمار ہن، اللہ پاک انہاں کوں صحت کاملہ عطا فرماوے۔ زینت منبر ہن ملک پاکستان دی نامور شخصیت، فقیر دوراں، قاری القصائد، شہنشاہ مصائب مخدوم سید منظور حسین شاہ صاحب آف کوٹ ادو، انہاں دے بعد ذاکر ملک محمد عمران آف بکھر، انہاں دے بعد زوار انصر عباس بھٹی آف خوشاب، انہاں دے بعد ملک پاکستان دی نامور شخصیت، شیر آل عمران، خطیب اہل بیت، قاری القصائد، ذاکر سردار چمن عباس بلوچ آف جھنگ، انہاں دے بعد عظیم باپ دا عظیم بیٹا جناب ذاکر ملک کامران حیدر کلو صاحب۔ آواز بلند صلوات۔